اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. حڪومت سون جي امپورٽ ۽ ايڪسپورٽ تان پابندي ختم ڪري ڇڏي، وفاقي ڪابينا جي منظوري کانپوء واپار واري وزارت طرفان حڪم نامو جاري، سون جي عالمي واپار جي حوالي سان معطل ڪيل ايس آر او پڻ بحال، جاري ڪيل نوٽيفڪيشن ۾ چيو ويو آهي ته قيمتي ڌاتن ۽ زيورن جي امپورٽ ۽ ايڪسپورٽ بابت قانون ۾ ڪجهه ترميمون ڪيون ويون آهن، زيورن جي امپورٽ ۽ ايڪسپورٽ جو فريم ورڪ برقرار رهندو. قومي اسيمبلي جي ڇهن ۽ پنجاب اسيمبلي جي ستن سيٽن تي سڀاڻي ننڍي چونڊ، اليڪشن مهم گذريل رات ختم، پوليس سان گڏ فوج، رينجرز ۽ ايف سي به مقرر، سول ۽ فوجي آفيسرن کي مئجسٽريٽ جا اختيار ڏنا ويا، N A 18 Haripur, N A 96، N A 104 Faisal آباد، اين اي 129 لاهور ۽ ٻين تڪن تي چونڊ ٿيندي. خانپور ويجهو ڌرين ۾ جهيڙو، نوجوان قتل، ٽي ڄڻا زخمي، لاش رکي ڌرڻو. ڳوٺ محمد بخش بنگلاڻي ڀرسان بنگلاڻي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ عامر بنگلاڻي مارجي ويو، طفيل، فيض محمد ۽ نويد بنگلاڻي زخمي. واقعي خلاف مقتول جو لاش ڪنڌڪوٽ شڪارپور انڊس هاء وي تي رکي ڌرڻو. وارثن جو چوڻ آهي ته ٺل ۽ نظر واسي جوابدارن 50 لک رپيا ڀتو گهريو هو، ڀتو نه ڏيڻ تان حملو ڪري هڪ نوجوان کي قتل ۽ ٽن کي زخمي ڪيو ويو آهي.